no gold is not in her. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نقدموا هذا الدرس هذا الثامنة إعدادية. Donc cette leçon est destinée aux élèves de 8e année collégiale. Bon, aujourd'hui on va étudier les puissances, l'Arabia al-Qiwa. Donc la question qu'on a posée: quelle est la différence y a-t-il entre les deux notations A puissance n et A puissance moins n? Ici n est positive et ici n est négative. Bon, certainement vous avez étudié les puissances dans la 7e année collégiale. يعني باش كندرسوا القوى في السنة السابعة إعدادي. Bon, on va faire un petit rappel. En définition, puissance d'exposant positive. Donc l'année dernière, vous avez étudié la puissance positive. L'exposant positif. l'année اللي فات قريتو هذا الأس هذا n قريتوه موجب. السنة ما قريتوش. هاد السنة إن شاء الله غادي نقراو هذا l'exposant يعني الأس فوقاش كيكون سالب. Bon, donc, définition puissance d'exposant positif. Soit A, un nombre relatif non nul, et N, un entier positif tel que N est supérieur ou égal à 2. On écrit A puissance N et on prononce A exposant N. Le produit de N facteurs, tout égaux à A. L'arabia. Donc regardez ici. A exposant n égale à A fois A fois A fois A, donc fois nème fois. Donc n facteur. Ici on multiplie, on fait un produit de A n fois. Bon. بالعربية ما الفرق بين الرمزين A أس n و A أس ناقص n؟ القاعدة قوة أس موجب ليكن A عدد نسبي مخالف للصفر. Bien sûr, هاد A هذا ملي كنعمل هذا A أس N، هاد A كخصو يكون مخالف للصفر، إلا ما غادي يكون عنده حتى شي معنى. دونك غادي يكون عندنا مخالف بلاتي ليكن A عدد نسبي مخالف للصفر و N عدد صحيح موجب. وهاد N هذا اخترناه عدد صحيح موجب. هنا قلنا أكبر أو يساوي 2. أنا ديك الساعة نقول لكم لماذا. نكتب A بهذه الكتابة A هنا و N هنا ونقرأ A أس N. يعني شنو هاد A أس N؟ هي جداء N عوامل كلها متساوية ل A. شنو هي جداء هذا A عامل مضروب في A في عامل آخر اللي هو نفس مضروب في واحد العامل آخر اللي هو A مضروب عدة مرات. ديك عدة مرات هي N مرة، هي N مرة. مفهوم؟ إذن يعني علاش كنقولوا علاش هنا تكلمنا وقلنا ان اكبر او يساوي 2؟ لان نفرضوا مثلا عندنا ا اس 2 هي ملي كنتكلموا على لو برودوي كنتكلموا على الجداء كنكونوا كنتكلموا على جوج اعداد قد بعضياتهم ا في ا. متفقين؟ اذا عملنا ا اس 3 هي ا في ا في A. A أس 4 A puissance 4 ou bien A exposant 4 c'est A fois A fois A fois A. Donc ici on a la multiplication de 4 facteurs égaux. واش لاحظتوا مزيان ولا لا؟ دونك دابا دركتو علاش قلنا A أكبر أو يساوي 2 لأن إذا عملنا N يساوي 1 غتكون A puissance 1 égale à 1. يعني كاينه غير واحد مفهوم؟ دونك دابا انا ملي كيقولوا لي مثلا تطبيق هنا ملي كيقولوا مثلا عندنا 3 puissance 2 بعدا 3 puissance 1 égale à 3. 3 puissance 2 égale à 3 fois 3 égale à 9. 3 exposant 3 c'est 3 fois 3 fois 3. 3 fois 3, 9, 9 fois 3, 27.
3 puissance 4, c'est 3 fois 3 fois 3 fois 3. Donc 3 fois 3, 9. 3 fois 3, 9. 9 fois 9, 81. Bon. Si on prend par exemple 4, 4 puissance 1. 4 puissance 1 égale à 4. 4 exposant 2 égale à 4 fois 4. 4 exposant 3 à 4 fois 4, 16. 4 fois 4 fois 4, donc 4 fois 4, 16, 16 fois 4, 6 fois 4, 24, voilà, 4 fois 1, 4, et 2, 6, 4 là, 64, etc. etc. Donc, l'exposant lorsqu'il est positif. Regardez ici, nous avons ici 7 puissance 4. Allez, 1, 7 puissance 4 égale à 7 fois 7 fois 7 fois 7. Donc 7 fois 7, 49. Donc 7 puissance 4 égale 7 fois 7, 49. Donc ici on va multiplier 49 par 49. 49 fois 49. 9 fois 9, 91. 9 fois 4, 36. 36 et 8. 36 et 8, 44. 44. 6 fois 9, 36. 4 fois 4. 4 fois 4, 16. 16 et 3, 19. Voilà. Donc 1, 10, 14, 2. Donc 4 puissance, 4 exposants 4 nous donne 2401. Voilà le résultat. Maintenant, on va passer à 3 sur 5 exposant 3. Voilà. Donc 3 sur 5 exposant 3. Donc, qu'est-ce qu'on va faire? On va faire 3 puissance 5 multiplié par 3 sur 5 multiplié par 3 sur 5. Donc, pour multiplier une fraction par une fraction, on multiplie le numérateur par le numérateur et le dénominateur par le dénominateur. باش كنضربوا كسر في كسر نضرب بس في البسط والمقام في المقام. Ce qu'on va faire égale 3 fois 3 fois 3 sur 5 fois 5 fois 5. Donc égale, voilà, 3 sur 5 puissance 3, voilà, 3 sur 5 puissance 3, égale 3 fois 3 fois 3, c'est 27. 5 fois 5, 25, 25 fois 5, 125. Donc résultat, 27 sur 125. Maintenant, on va passer au calcul de ces puissances-là. Voilà. Ici, nous avons moins 3 puissance 1. Moins 3 puissance 1 égale à moins 3. Voilà. Moins 3 puissance 1 égale à moins 3. Bon. Tout A puissance 1 égale à 1. Allez, donc voilà, moins 3 puissance 2. دونك لا قبل ما نشرح هذا الشيء غادي نشوفوا المشكل ديال السين. كنا شرحناه في الفيديوهات الاولى اللي كنا عملنا. شرحنا القضيه ديال الاشارات اللي كيكونوا مضروبين بعضياتهم. فوالا. دونك اذا كانت عندي جوج ديال الاشارات مثلا دابا موان ملتيبليي باغ موان. هذا لو نومبر دو موان بير او بيان امبير، العدد ديال ناقص هو الزوجي او الفردي؟ بطبيعه الحال زوجي، حيت جوج زوجي. العدد الفردي هو اللي كيتمشى بواحد. الفردي بحال 1 3 5 7 9 الى اخره. الزوجي كيمشي 2 4 6 8 10 وحنا ماشي. دونك هذا زوجي بير. دونك موان باغ موان كيعطينا بلوس. فوالا. دابا عندي موان multiplié par moins multiplié par moins. Allez, le nombre de moins, est-ce qu'il est pair ou bien impair? العدد ديال الناقص هو زوجي ولا فردي؟ فردي. دونك هنايا العدد فردي امبير.
يعني حسب معايا شوف دابا غير اذا عملت انا موان باغ موان اش كيعطيني؟ كيعطيني موان غنهبط هاد لو موان هذا ها هو غنهبطو موان باغ موان كيعطيني بلوس لا باغون موان باغ موان كيعطيني بلوس ياك و بلوس باغ موان كيعطيني موان دونك هذا غادي يعطيني موان غادي نشوف فوالا موان multiplié par moins multiplié par moins multiplié par moins. Donc, il y a le nombre de signes négatifs. Est pair ou bien impair? Bien sûr, impair. Il y en a 1, 2, 3, 4. 4 est impair. Donc, il y a le nombre est impair. Pardon, est pair. Hein? Le nombre de signes négatifs est pair. زوجي. Donc, على شوفوا. شوف. Négatif par négatif, كيعطيني positif. Négatif par négatif, كيعطيك positif. Positif par positif, كيعطيك un nombre positif. Donc, هذا كيعطيني voilà. كيعطينا un nombre positif. غناخدو un autre nombre impair, moins, multiplié par moins, multiplié par moins, multiplié par moins, 1, 2, 3, 4, multiplié par moins, donc هنا عندنا le nombre 5 est impair, donc هنا عندنا impair. فردي. يعني أنا نشوفو ملي كيكون عاود فردي شنو كيعطينا؟ موان باغ موان كيعطيك بلوس موان باغ موان كيعطيك بلوس غنهبطو هاد لو موان هذا دونك هادو غادي يكونو عاود مضروب ببعضياتهم بلوس باغ بلوس كيعطيك بلوس غنهبط هاد لو موان هذا و بلوس باغ موان كيعطيك موان دونك هذا غادي يعطينا فوالا داكشي كتب تما غنعمل هنا دونك غادي يعطينا موان دونك لاحظوا اذا كان دابا حنا بلا ما نبداو نضربوا نعملوا هادشي هذا بحال دابا هادي ما غنفسخش دابا ساعه نعاود ناقص ناقص او ناقص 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 او ناقص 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 4 ديال المرات لا ما يحتاجش حسب غير العدد ديال الناقص واش هو فردي ولا زوجي اذا كان زوجي غادي يعطيك موجب اذا كان فردي غادي يعطيك ناقص سالي دونك حنا داكشي اللي غنعملو هنايا دابا عندنا هنايا 2 اسكو 2 est pair ou bien impair 2 est pair donc résultat غادي يكون بوزيتيف ما احتاجش كاع نعمل لو سين تما غنعمل 3 فوا 3 ايكال 9 دابا غادي نشوف تما موان 3 بويسونس 3 ما احتاجش نجي نعمل هكذا موان 3 فوا موان 3 فوا موان 3 لا ما يحتاجش علاش لان عندك 3 ديال الاشارات سالبه 3 ديال الاشارات سالبه هذا رقم عدد 3 ولا رقم 3 هو عدد فردي دونك النتيجه غتخرج سالبه 100% ديك الساعه نعمل 3 في 3 في 3 غنربح السطر وربما غنربح حتى الوقت شويه دونك غتعطيني شحال 3 في 3 9 9 في 3 27 دونك موان 27 غادي نشوف هنا ملي غادي يكون موان 3 بويسونس 4 موان 3 بويسونس 4 اش كتعطيني دونك 4 اسكو 4 اي بير او بيان امبير 4 اي بير دونك بما ان هي زوجي غادي يكون النتيجه موجبه اذا ما احتاجش نعمل والو غنعمل 3 3 3 3 3 في 3 9 3 في 3 9 9 81 النتيجه موجبه نجربوا هذه الاخرانيه موان 3 بويسونس 5 دونك 5 اي بير او بيان امبير 5 اي بير دونك الريزولتا غادي يكون نيجاتيف دونك غنعمل 3 فوا 3 فوا 3 فوا 3 فوا 3 1 2 3 4 5 هذه ديجا حسبناها هي 81 اش كيبقى لي نضرب 81 في 3 81 في 3 3 في 1 3 3 في 8 24 donc il va nous donner 243 égale à moins 240. Voilà, on va passer à une autre application. On va calculer moins 3 puissance 2, moins 3 entre parenthèses puissance 2. Regardez cette notation et celle-là. غادي نشوفوا بين هذا الفرق بين هذا ناقص 3 أس جوج يساوي هاد ناقص داخله في الأس لا ما دخلناش اللي داخل في الأس هو 3 دونك هادي حتما غتقول لي شي هذا عندك شوف بحال اللي قلنا دابا عدد زوجي اذا النتيجه غتخرج موجبه هذيك ملي كتكون عندي هذه بحال دابا هذه ناقص 3 أس جوج هنايا هاد أس جوج ديال ناقص وديال 3 ولكن هاد الأس ديال جوج غير ديال 3 بوحدها ما داخلاش فيها ناقص واش فهمنا دونك هذه غتعطينا موان 9 موان 3 فوا 3 ايكال ا موان 9 وهذه غادي تعطيك دونك هنايا عندك موان داخل في الأس وعندنا زوجي دونك غادي يعطينا بوزيتيف دونك هي غتكون 3 فوا 3 ايكال 9
دونك عاود غنشوفوا هاد لا نوتاسيون هادي عندك موان 5 بويسونس 3 هنايا لو موان داخل في لي بارونتيز داخل في الاقواس دونك داخل في الاقواس اذا غنحسبوا هذا 3 ايت امبير دونك غتعطينا هنا نيجاتيف وغنعمل 5 فوا 5 فوا 5 5 فوا 5 25 فوا 5 125 دونك موان 125 وهاد لو موان هنا يخرجوا بحال بعضياتهم ماشي مشكل يخرجوا بحال بعضياتهم غير كان هنايا ناقص داخله في الاقواس وهنا ناقص ما داخله شي مره دونك هنايا هذه غير كنشوفها ما كاينش الاقواس هنا كنسبق بها هي الاولانيه لو موان هكا وعندنا 5 فوا 5 فوا 5 ايكال موان 125 دابا غادي ندوزو لهاد لا نوتاسيون هادي موازن بيسون 5 دونك هاد لو موان هاد 5 داخله مع لو موان داخله معاه دونك هنايا 5 est-ce que 5 est un nombre pair ou bien impair bien sûr c'est un nombre impair يعني عدد فردي كتعطيك النتيجه سليمه هي الاولانيه وديك الساعه واحد ضربوا مع بعضياتو شحال ما بغيتي ديال المرات دائما كيعطيك واحد شوف عندنا 1 على بويسونس n égale toujours à 1 واخا يكون واحد والصفر ديك الساعه حنا باقي غنرجعوا ان شاء الله ملي كتكون عندنا ا بويسونس 0 ايكال 1 ديك الساعه احسن نعطيونا البرهان ديالها عاد غنتكلموا عليها ولكن دابا هنايا دائما ملي كيكون عندك واحد بويسونس n 1 بويسونس n يعني هي شحال هي واحد مضروبه في واحد مضروبه في واحد مضروبه عاود مضروبه بزاف ديال المرات واحد دونك شحال غتعطيك دائما غتعطيك واحد دونك هي اللي عندي هنايا دونك تكون هنايا هاد لو موان بيان سور هذا 5 ليكسبوزون ايت امبير غنسبق الموان وغنعمل 1 ديك الساعه غنعمل 1 مباشره هكذا غنعمل واحد لان واحد مضروب عده مرات بعضياته دائما كيعطيك واحد موازن اكسبوزون 100 ما يخلعوكمش هادو لان واحد مضروب بعضياته عدد ديال المرات دائما كيعطيك شنو المشكل هنا واش غتكون النتيجه سليمه ولا موجبه اسكو لو ريزولتا امبير او بيان امبير هذاك اسكو لو ريزولتا نيجاتيف ولا بوزيتيف دونك عندك هنا عندك 100 امبير او بيان امبير 100 بير 100 عدد زوجي دونك غادي عدد زوجي كيعطيك ان نومبر بوزيتيف هو واحد مضروب بعضياته 100 ديال المرات هو واحد غندوز لهنايا عندك موازن puissance 1203 égal. Est-ce que 1203 est pair ou bien impair? Bien sûr qu'elle est impair. Il y en a 3 là. Et donc un pair qui est négatif. Donc négatif, on va faire 1 multiplié un facteur. يعني حيكون un facteur دائما كيعطيك واحد. هنا عندنا 1203 فاكتور دائما غادي يعطيك واحد. لكن هنا إذا كانت عندك 1 sans parenthèse puissance 5 هاد الناقص ما دخلش في هذا الاكسبوزون هذا كنسبق به هو الاولاني وواحد مضروب بعضياته 5 مرات يعطيك واحد هنايا موان 1 بويسونس 4 واخا شوف واخا هذا زوجي ولكن هذا الزوجي واش على ناقص لا كان القوس هنايا كنا غنحسبوه ولكن بما ان ما كاينش القوس ما غنحسبوش دونك غنسبق بالناقص هنايا وغادي يكون هنايا عندك واحد. Maintenant, on va passer au cas particulier, la puissance du 10. Pour valoriser 10 puissance n, on écrit 1 suivi de n0. لكي نكتب قيمة 10 أس n نكتب واحد متبوع ب n ديال الأصفر. سهل. يعني ملي كتكون عندي 10 هكذا وهاد n كنكتب واحد وكنشوف العدد اللي عندي هنايا. شحال ما كان عندي هنايا عندي ديال الاصفر كان عندي واحد غنعمل صفر واحد كان عندي جوج غنكتب واحد ونعمل جوج ديال الاصفر كان عندي 3 غنكتب واحد ونعمل 3 ديال الاصفر انا غنشوفني دونك ici nous avons 10 puissance 6 donc j'écris 1 suivi de 6 0 كنكتب واحد متبوع بالصاد الاصفر 1 2, 3, 4, 5, 6. Hennaya, on écrit 1 suivi de 9 0. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. On va faire une petite démonstration. غنبينوها إن شاء الله. نبينوها في واحد الحالة اللي هي صغيرة. غناخدو مثلا 10 puissance 3.
10 بويسونس 3 شنو هي؟ هي 10 فوا 10 فوا 10. 10 فوا 10 10 في 10 إيكال 100 فوا 10. 100 فوا 10 هي 1000. متفقين؟ إذا كانت مثلا عندي دابا بحال هادي 10 و 9 غنعمل 10 10 10 10 1 2 3 4 5 6 7 8 9. ديك الساعة غنضرب 10 في 10 100 10 في 10 100 10 في 10. دابا شحال خصني ندير الوقت؟ ونفرضوا مثلا عندك اسيدي عندك 10 بويسونس 20. واش غتبقى تعمل 10 في 10 في 10 20 مرة؟ لا، غنعمل غير 1 suivi de 20 0. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. هو هذا العدد طويل بزاف، ولكن كنقول لك زعما فعاود غتعمل هاد العمليه لا ما تعمل لا عمليه لا والو. هاد الطريقه بهذه كتخدم شحال ما كان عندك ديال هنايا في ليكسبوزون كتعدل ديال لي زيرو. دونك عندك هنايا 9 nous avons ici 9 0. Bon, voilà. Donc la prochaine fois, Inch'Allah, on va passer. Voilà, on va étudier quand l'exposant est négatif. اللي غادي تشوفوها هاد السنه هادي، حيت عمركم العام اللي فات شفتوا غير l'exposant بوزيتيف. عندك شفتوا العام اللي فات A puissance n l'exposant بوزيتيف. هاد السنه غادي نشوفوا A puissance moins n l'exposant النيجاتيف. وفيه غادي نبرهنوا علاش ملي غنعملوا هذا وهذا، فيه غنبرهنوا علاش ملي كتعطينا A puissance 0 ايكال 1. هذا اللي غادي يعطينا هذا البرهان ديال هذا. دمتم بخير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. And although it's not enough